محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. يا رب صل على محمد وآل محمد وعجل فرجهم. عزیزان، یوتا تیز خدای سن شکر کرو ادا تیوتا چکم تکیزی خداوند متعال چه استوفیق کران اتا. یمن محافلن یمن مجالسن هند سنز کرنوک زانن تملوک یمو یم دنیا تشریف نیو. عزیزان، اسپیز خدای سن شکر کرن ادا آزدی کرن توفیق زیم دعائے مناجات امیر المؤمنین علی ابن ابی طالب علیہ السلام تلاوت کرو. شب جمعۃ الوداع کیا پتا برونٹھس گسا بی محرم زان نصیب کننا. مگر عزیزان ولیو اس کرو از خدای از دعا پروردگارا اس کرزی بروٹست ماہ مبارک نصیب. عزیزان، مناجات امیر المؤمنین چس دعات سو مناجات یس حضرت علی علیہ السلام کوف مسجد کوفس مزپران زار زار ودان سعلی علیہ السلام یسنغنہن ہن تصور تحک کرتائی مگر بوانس خدا وندا پروردگارا بکوتاه گناهگار مچی پنیس نفسس پر ظلم کرمت خدایا پروردگارا. مگر عزیزان خدای کو تا رحیم خدای کو تا کریم اس بندن پیٹ فرماوان لا تکنتو من رحمت اللہ. اے خدای سن رحمت نشما گسی و مایوس بے فرماوان خداوند متعال ادعونی استجب لکم. اے میں بندو تی کریم دعا بکرو قبول. ولیو عزیزان یہ مناجات پرو خدای اسمگو تمی دہنش نجات تمی دہنش امان مگوس خدای اس یہ می دہن کہتی عذری قبول کرنے. استغفر اللہ ربی واتوب الیہ. استغفر اللہ ربی واتوب الیہ. استغفر اللہ ربی واتوب الیہ. استغفر اللہ ربی استغفر اللہ ربی واتوب الیہ.
بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وأينا حتى تسكنه أرضك التوى وتمتعه فيها طويلا برحمتك يا أرحم الراحمين صلوات اللهم صل. بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك الأمان يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سلیم. خدایا پروردگارا آشیت نزبارگاه اسم زامت خداوندا تمی دهنش امان مگنی یم دهن نمالی بکار نئی فرزند بکار یسمول پنیس فرزندس خاطر ایسا جدو جهد ایسا محنت کران مگر یہ فرزندین امدهنش بکار. امیر المؤمنین تمغان یہ دعا مسجد کو فسمز ولو استغن واسخدایا وأسألك الأمان يوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. وأسألك الأمان يوم يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواصي والأقدام. خداوندا پروردگارا تمی دهنشی امان مگان یہ مدا گناہگارو تو ظلم و آسن پنی اگج پنندنن تل تایمت تو افسوس آسن کران اے کاش اس ایسے رسول سز وقت اختیار کرمز. خدایا پروردگارا امان چی منگان تمی دهنش یم ده گناهگارین پنو گناهگار بتو ست پہچانن. خداوندا
پروردگارا امان چی مگان تم دهنش یم دهن فرزندی پنس ملز بکار و اسألك الأمان يوم لا يجزي والد عن ولده ولا مولود هو جاز عن والده شيئا إن وعد الله حق وأسألك الأمان يوم لا ينفع الظالمين معذرتهم ولهم اللعنة ولهم سوء الدار خدایا پروردگارا تم دهنشی امان مگان یم دهن ظالم گنهگار که حضوری قبول کرنا تتمس بٹنی لعنت کرنا وأسألك الأمان يوم لا تملك نفس لنفس شيئا والأمر يومئذ لله وأسألك الأمان يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه خداوندا پروردگارا تم دهنشی امان مگان یم دهن بوی بایز بکار اولادین بنس ملز بکار همسرین همسر از بکار تتیس النفسی پرات کا ایسی پنن فکر پرات کا ایسی پنن فکر تحت تم دو ایسی بندمس خدایا پروردگارا آنچی آمد چنز بارگاه اسمز شب جمعه روایتن من شاموس روایتن من شاموت یو جوان شب جمعه خدای سنز بارگاه اسمز توب کرانت دعا کرانت گریه کران سمندر چی گاڑ چی آسان تمس خطر مغفرت دعا کران خداوندا پروردگارا سینن تمام ساوقتن کر گزران خداوندا پروردگارا اسد ام دهنش النجاة وأسألك الأمان يوم يود المجرم لو يفتدي من عذاب يومئذ ببنيه وصاحبته وأخيه وفصيلته التي تؤويه ومن في الأرض جميعا ثم
كلا إنها لظى نزاعة للشوى خداوندا تمدها نجد نجات يمدح موج كري آرزو دب مشي بنون أولاد رشمت صموج يزبن حقارة سساق كري آرزو مشي أولاد رشمت آيا يقس من بدل جهنم اسدزون مگر تجسني كهين تتأس خلي يمسون الدل اسباق خدای سند زبارگاه اسمز سوی قبول کرنا اسمان اس خداوندا پروردگارا اسدی امدحنش نجات مولاي يا مولاي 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 يا مولاي أنت المولى وأنا العبد وهل يرحم العبد إلا المولى مولاي يا مولاي أنت المالك وأنا المملوك وهل يرحم المملوك إلا المالك وهل يرحم المملوك إلا المالك مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي أنت العزيز وأنا الذليل وهل يرحم الذليل إلا العزيز مولاي يا مولاي أنت الخالق وأنا المخلوق وهل يرحم المخلوق إلا الخالق وهل يرحم المخلوق إلا الخالق مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي أنت العظيم وأنا الحقير وهل يرحم الحقير إلا العظيم مولاي يا مولاي أنت القوي وأنا ضعيف وهل يرحم الضعيف إلا القوي خداوندا پروردگارا بسن حقان دنیا چ معمولی
بلاي برداشت كريت خدايا بكت كني حكيت مدهوك سو عذاب برداشت كريت يوسف همش روزن وولش يلزن ميون بدناك يلزن بجون بدأك ضعيف أك ذليل أك مسكين أك مستقين چوز خدایا چنی ورای حکن مکند بخشت وهل يرحم الضعيف إلا القوي مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي أنت الغني وعلى الفقير وهل يرحم الفقير إلا الغني مولاي يا مولاي أنت المعطي خدايا تجك أتا كران وأنا السائل وهل يرحم السائل إلا المعطي وهل يرحم السائل إلا المعطي خداوندا چنی ورای حکم مکند بخشید بوسه اعظم و چونیز دربار اسپٹ اخسایل بنت خداوندا پنین گنهگارت تود تلمت از شب جمعه خداوندا یت ساعت اسمز یت وقت اسمز خدایا سنن تمام سحوقتن کر گزران پروردگارا سنن مالن ماجن هندن سحوقتن کر گزران وهل يرحم السائل إلا المعطي مولاي يا مولاي أنت الحي وأنا الميت وهل يرحم الميت إلا الحي مولاي يا مولاي أنت الباقي وأنا الفاني وهل يرحم الفاني إلا الباقي مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي أنت الدائم وأنا الزائل وهل يرحم الزائل إلا الدائم مولاي يا مولاي أنت الرازق وأنا المرزوق وهل يرحم المرزوق إلا الرازق مولاي يا مولاي أنت الجواد وأنا البخيل
وهل يرحم البخيل إلا الجواد مولاي يا مولاي أنت المعافي وأنا المبتلى وهل يرحم المبتلى إلا المعافي خداوندا پروردگارا بسه آمد که چنز بارگاس مزپنین گناهگارت تو دتلمت تو چوب زانان مینز دلس مزکهشی خدایا بکهت چس آمد آچنز بارگاس مز تو چوب زانان خداوندا پروردگارا سنن تمام سوختن كالغزران وهل يرحم المبتلى إلا المعافي مولاي يا مولاي أنت الكبير وأنا الصغير وهل يرحم الصغير إلا الكبير وهل يرحم الصغير إلا الكبير مولاي يا مولاي أنت الهادي وأنا الضال وهل يرحم الضال إلا الهادي مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي أنت الرحمن وأنا المرحوم وهل يرحم الرحمن وهل يرحم المرحوم إلا الرحمن مولاي يا مولاي أنت السلطان وأنا الممتحن وهل يرحم الممتحن إلا السلطان مولاي يا مولاي مولاي يا أنت الدليل وأنا المتحير وهل يرحم المتحير إلا الدليل مولاي يا مولاي أنت الغفور وأنا المذنب وهل يرحم المذنب إلا الغفور خداوندا پروردگارا سن سردار سن مولا تو چکو بخشن وول خداوندا میں گناہگار اس بیٹ خداوندا جانور کس بخش میں گناہگار اس خدایا پروردگارا الهی و ربی من لی غیرک تکیز خدایا جانور چین سون کن خداوندا پروردگارا
وهل يرحم المذنب إلا الغفور. مولاي يا مولاي أنت الغالب وأنا المغلوب، وهل يرحم المغلوب إلا الغالب. مولاي يا مولاي أنت الرب وأنا المربوب، وهل يرحم المربوب إلا الرب. مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي أنت المتكبر وأنا الخاشع، وهل يرحم الخاشع إلا المتكبر. مولاي يا مولاي مولاي يا مولاي يا مولاي ارحمني برحمتك وارض عني بجودك وكرمك وفضلك يا ذا الجود والإحسان والتول والامتنان برحمتك يا أرحم الراحمين. صلوات.